بندہ ناچیز ملک عمیر خرل ابتدائی والا، میں اپݨے استاد محترم ملک زمرد عباس مسم صاحب انہاں توں اجازت طلب کردے ہوئے چند منٹ دی حاضری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کہ جدوں جیوندیاں سکھ نوں دے سڳیا، کیوں قبر تے ٻہہ کے روندا ہے؟ جدوں جیوندیاں سکھ نوں دے سڳیا، کیوں قبر تے ٻہہ کے روندا ہے؟ اوئے ہݨ کملیاں وانگوں ڳلیاں تے کیوں کندھاں نال کھلوندا ہے؟ تے ماں دی یاد اچ رو رو کے کیوں ہنجوں ہار پروندا ہے؟ اس وقت عمیر توں قدر نہ کیتی، ہݨ گزرے وقت نوں لوندا ہے۔ اس وقت عمیر توں قدر نہ کیتی، ہݨ گزرے وقت نوں لوندا ہے۔ کہ دھی گھر اچ وسدی سوہݨی لڳدی۔ دھی گھر اچ وسدی سوہݨی لڳدی، ونڄ کے دی جنت کھڑی نہیں۔ کہ دھی گھر اچ وسدی سوہݨی لڳدی، ونڄ کے دی جنت کھڑی نہیں۔ او جݙاں اجڑ کے گھر وچ آ جاوے، پیو پاݨی سڳدا پی نہیں۔ تے زخماں تے اکھیں نال ݙٹھا ہے کہ زخماں تے لوݨ شریک سٹیندن، زخماں تے لوݨ شریک سٹیندن، غیرت توں ہوندی سی نہیں۔ ساݙا ملک عمیر آ چسکے لیندا ہے، شالا کے دی اجڑے دھی نہیں۔ ساݙا ملک عمیر آ چسکے لیندا ہے، شالا کے دی اجڑے دھی نہیں۔ کہ دھی گھر اچ وسدی سوہݨی لڳدی۔ اپݨے میرے واسطے بڑا وݙا اعزاز ہے، میرے استاد محترم امداد ݙتی کہ دھی گھر اچ وسدی سوہݨی لڳدی، ونڄے کے دی جنت کھڑی نہیں۔ ہو جݙاں اجڑ کے گھر وچ آ جاوے، پیو پاݨی سڳدا پی نہیں۔ تے زخماں تے، زخماں تے لوݨ شریک سٹیندن، غیرت توں ہوندی سی نہیں۔ ساݙا ملک عمیر آ چسکے لیندا ہے، شالا کے دی اجڑے دھی نہیں۔ کہ زندگی دے رکھ دیاں ساویاں شاخاں انج سکدیاں سکدیاں سک ونڄائے۔ کہ زندگی دے رکھ دیاں ساویاں شاخاں انج سکدیاں سکدیاں سک ونڄائے۔ ہو جیڑھے رہ ڳئے کم زندگی دے، انہاں دنیا تے وت رک ونڄائے۔ تے کئی چہرے ٻیلیاں سنگیاں دے اس وقت عمیر توں لک ونڄائے۔ ہو رہیا نہیں اعتبار انہاں ساہواں دا، انہاں ساہواں ہک ݙینہ مک ونڄائے۔ ہو رہیا نہیں اعتبار انہاں ساہواں دا، انہاں ساہواں ہک ݙینہ مک ونڄائے۔ کہ میرے مرݨ دی جݙاں تینوں ݙس پوسی، میرے مرݨ دی جݙاں تینوں ݙس پوسی، توں رو کے مارسیں ڈھائیں۔ ہو تیرے روندیاں میت دے چہرے توں نہ ہٹسن قطعاً نگاہیں۔ تے تیرے ݙتے ہوئے ݙکھ میں یاد رکھیساں، ہو ٻیلی قبر اچ ویندیاں تائیں۔ کوئی ہور عمیر نوں دفن کریسی، توں نہ وی بݨیوں سائیں۔ والسلام۔